شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الله سبحانه وتعالى بشبش شكر. الله سبحانه وتعالى بانتهاء شكريا آرا مبارك مشبا لوت فيديا نمازي تيار بعد نبي كريم صلى الله عليه وسلم وروري صلاة وسلام. أما بعد أحبة الكرام بيان مؤمن كرام رمضان مشبا مازي رسول الله صلى الله عليه وسلم النبي كريم صلى الله عليه وسلم التقوى سياسة الشيل عبادة مازي رمضان مش 30 دين فولا 12 دين يار بعد 12 دين يار بعد 12 دين ماشي مازي الله سبحانه وتعالى كان عند الله دورشيس ركده عند الله غنيمة ركده زيانك ليلة القدر يعني رمضان ماشي بار شهر اللي زين عبادة قرير زين طاعات تنافس كل قرير يم بكلون تدريب ضد كنغوري ليلة القدر با آخر رات زين مزه ليلة القدر اسه راتي برا عبادة مزه الله سبحانه وتعالى فرما دار مزه بلا هم مزه كنغوري قضاء الجوم تطلع نبي كريم صلى الله عليه وسلم فرا رمضان مزه روزا دتو قرآن تلاوت قتو تخاص قري رمضان الرجين الشيلي نمازه نواسفتو خنا هايتو قوم زيتو كان يخلط بين الأعمال عند الله عرم ليريب عبادة ليريب كنتو زهون 10 الأواخر آخر رمضان الرجين يين عليه رسول الله صلى الله عليه وسلم كان بشيء عجيب خم قتو ين كبلي هولي نبي كريم صلى الله عليه وسلم السريرة أكوار فوتر خانم ما زخيتو يعني نبي روزادتو دي فجرت اللتي أرخانا نهاير أكوار السري نغرير فوتر أكوار أبغانا هيتو تو يانم ما زخكم فايدة أسي إنتو بدتو أول شيء خانا ليري مشغول بدي انشغال بدي تميبا عبادة ما زخصة جي كلا راتين بشي مبارك رايت راتين أمزا الله ليلة القدر ركي ليلة القدر يبا لوت فلي يبا الله بوليري هزار مشتيرو بيتور بالاي دوسرا فايدو يدي خاميان أمزا غارة فاتل غورون معروف وقو من شيخانا هلي بر غابور ميكو يزاقوي غابور تاكيلي غام مزال شيلي مانوشي بطو عبادت قلتي الدور عسن نلاقي دقون الدور راحنو حتى كعبادة مزيبر قافاتلوفان قيام رمضان قيام العشر الأواخر بيبتو شوق الساعة يفن يبيه خانتو قارفاتل قدتو تندلة تلمبر الفايدو يدي خاص قولي وقوم عنوش بوها تاكيلي قافاتل تاكيلي خانتو دنيا انشغالتو يبر قلوبين دلة قرآن ليري نواس ليري اطمینان تاکی گام مزه خشوع بشایی تند لغوریر رسول الله صلی الله علیه و سلم رمضانی بره قضا گتو تند لا روح عبادت کل گاره فاتل غوریر رسول الله صلی الله علیه و سلم دنیا ره ریدیوره دنیا ره فیدیوره حتی که خطبت تردو تند لا رسول الله صلی الله علیه و سلم خطا هلی کی خطا هو منشالله ری ইয়ার বাদিও নবীর টাইমিবারে বালা হামদ কি আল্লাহ ইবা গোমাশ সৈয়দ শুহুর ও গোমাশিবারে কামিল মাসিবার টাইম মাসিবার মিলট মাসিবার সওয়ানি গন্ডা সেগনদ্দ বালা হাম্মা কজা করি আল্লাহ বলি রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইন্দিলা করি ওরে হিরস করতো আরায়ু নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামর মুহাব্বত আরাত আসিদিয়ান জাহিরফান ইয়ান আমলফান آره رسول الله صلى الله عليه وسلم اقتداء قري ما شبه مزي الله سبحانه وتعالى على ربالهم قري بالله ولي التوفيق دوك وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان